کہ تیکوں ملݨا کل تئیں خواب ہئی، اڄ سک تعبیر کوں چھک آندے۔ بے جا دنیا دیاں رسماں دی ہر ہک زنجیر کوں چھک آندے۔ ہووے جھکݨ دی جا، سر جھک ویندن، اسے سوچ فقیر کوں چھک آندے۔ در کھول جو تیݙے در تے اڄ تیݙے پیار ظہیر کوں چھک آندے۔ در تے دیوار دی چپ کوݨ پچا سڳدا ہے، جیڑھا جیڑھا وی گھروں ٻاہر ودے ٹھیک ودے۔ جیڑھے بستان توں گزراں تاں ایہو پچھدا ہاں، تیݙے پاسے میݙا غمخوار ودے ٹھیک ودے۔ آپݨا حوصلہ امر کیتم، ہک پچھاویں کوں ہمسفر کیتم۔ رات آیا ہیں یاد توں جیلے، آپݨے نال جو حشر کیتم۔ کیوں ہݨے نال ڳس بھری ڳئے نی، حالے قصے کوں مختصر کیتم۔ جاں وی ݙٹھیم کوئی خدا تھیندا، آدمی ہوݨ تے فخر کیتم۔ یاد آندا وی ہائیں تے نم کیتا، صبر تھیندا نہ ہا مگر کیتم۔ ݙوجھا دھوکا وی عشق وچ کھادے۔ ݙوجھا دھوکا وی عشق وچ کھادے، تیں جو آکھا ہا غور کر کیتم۔ شاعری شوق ہا ظہیر احمد، نال تیکوں وی معتبر کیتم۔